Salam, Jmaat al-Khair. Alors, après ma choufna la lecture des ordonnances ou le conseil, Yom Njouzon choufou la vente des produits et le remboursement. Donc, le magasin pharmaceutique a la vente تكون soit directe via conseil ou la Njouzou par la carte de remboursement. Direct, c'est-à-dire le patient, enfin le client, ما جاش عند médecin ما عندوش une ordonnance يجي عندكم il demande conseil وانتوما تعطولو دواء par exemple يجي عندكم يقول لكم voilà عندي des champignons في les ongles واش تنصحوني نتوما تروحوا تجيبولو une crème antifongique c'est-à-dire contre les champignons par exemple le Dermafix. Donc نتوما اللي رحتو جبتولو الدواء هنا يخلص ديريكتومون ما كاش اون اوردونونس ولا par exemple يقول لكم عندي الحمى. Il faut savoir que le conseil il faut toujours ديرو une investigation à le patient, c'est-à-dire تشوفوا إذا par exemple une femme تشوفوا إذا elle est enceinte إذا une femme elle est enceinte il faut faire gaffe les médicaments اللي تعطوهم لها par exemple ما عندكمش باراسي تقول لكم عندي الحمى حبة تدي لاسبيجيك يعني لاسبيرين كاتالجين وهي elle est enceinte. Il faut savoir que l'aspirine les 3 derniers mois قبل ما تزيد يقدر يدير لها ابورتمون دونك طيح البيبي ولا يقدر يدير لها تشوهات دونك اذا عطيته لها راح هذا حيدير لها des complications. Donc il faut toujours demander au conseil demander des investigations les personnes اللي جاو داروا لكم demandent au conseil هكا باش تمدوا le médicament في l'endroit تاعو donc ما ديروش des dégâts. La deuxième vente c'est la vente de la carte Chifa, c'est-à-dire يجي le patient le client il va présenter l'ordonnance donc يعطيكم l'ordonnance ويعطيكم معها la carte Chifa ou là la carte militaire. Donc il y a deux types de cartes de remboursement, qui est la carte Chifa ou qui est la carte militaire. La carte militaire c'est à les militaires, les militaires عندهم كلش باطل donc هنا ça va pas poser problème. Mais la Chifa c'est حكاية أخرى. La Chifa كاين deux types, كاين à 100% ou كاين à 80%. À 100% يمدوها اللي عندهم maladie chronique, c'est-à-dire اللي عندهم la tension, اللي عندهم السكر, كاين quelques إعاقات, هادوما يمدوا لهم une carte Chifa à 100%. و les autres يعطوهم à 80%. دوكا وعلاش هنا قلت لكم ça pose problème. Ça pose problème parce que les clients ما يفهموش, surtout الشيوخة. وش يقول لك عندي une carte à 100% هو فاهمها بلي 100% c'est-à-dire يشري دواء باطل or que c'est pas le cas. نروح نشوفوا علاش. ندو l'exemple تاع Paralgon. Voilà la boîte تاع Paralgon. كي تروحوا تشوفوا le prix كاين زوج, كاين PPA ou كاين tarif de référence. Donc c'est quoi le PPA ou c'est quoi le tarif de référence? PPA كما راكم تشوفوا مكتوب 64 دينار و tarif de référence مكتوب 50 دينار. Le PPA هو le prix تاع الميديكامون, هو السعر تاع الدواء, هو الصح, هو شحال يسوى دواء. C'est le prix populaire algérien. Donc هذا c'est السومة تاع الدواء في كامل الولايات الوطن. يعني بارالغون في ألجي ولا في أضرار ولا في بجاية ولا في تيزي وزو وهران, في كامل الولايات يلقاو يتباع 6400, عنده سعر موحد.
où le tarif de référence هو 5000. Le tarif de référence هو اللي يمشي عليه le remboursement. Donc le remboursement est appliqué à le tarif de référence ماشي على le prix. Donc عندنا 100% من le tarif de référence في la carte chifa تاع 100%. في la carte chifa تاع 80 c'est 80% من le tarif de référence. يعني كي يكون واحد عنده une carte chifa تاع 100%، الدولة راح تخلص له 100% من التاريف دو ريفيرونس، c'est-à-dire راح تخلص له 5000. يعني هاد الانسان شحال راح يخلص؟ هاو لو بري تاع الدواء هو 6400 ناقص الدولة شحال خلصت عليه 100% من التاريف دو ريفيرونس يعني 5000. يعني هاد الانسان حيخلص 14 دينار مالغري كو عنده كارتيفا 100% راح يخلص 1400. توندي كو اللي عندهم 80% الدولة حتخلص عليهم 80% من التاريف دو ريفيرونس. يعني شحال 50 هي 100%، 80 شحال يعني 80 في 50 هي 100، عنده 4000. دونك الدولة حتخلص عليه 4000. دونك لو بري تاع الميديكامون هو 6400 ناقص شحال حتخلص عليه 80% من التاريف دو ريفيرونس دونك 40 دينار. دونك هاد الانسان اللي عنده كارتيفا تاع 80% هيخلص 2424 دينار. دونك كي يجيكم ان باسيون راسو خشين يقول لكم فوالا انا عندي يجي شي بارالغون باغ اكزومبل، يجي هو بور لو ما حيخلص والو، نتوما تجو عنده تقولوا له خلصني 14 دينار. واش راح يدير هذاك؟ راح يبدا يعيط يقول لكم سرقتوني وانا عندي اون كارت شيفا 100% نورمالمون ما خلص والو، كيفاش هذا نخلص؟ نتوما كي يكون عند تفهمين هاد لا بروسيدور تروحوا تقولوا فوالا مسيو انت تخلص الدوله تخلص عليك 100% ماشي من لو بري مي من لو تاريف دو ريفيرونس، تفهموه بالعقل هكذا راح يدير فيكم كونفيونس وما راحش يدير عليكم تيكيات باللي سرقتوه. دونك هاد الحسابات تحقوهم برك باش جوستيفيو لي كليون اللي راسهم خشين. اور في الحاله العاديه ماشي نتوما اللي راح ديروا هاد الحسابات، سي لو لوجيسيال وحده اللي راح يدير هاد الحسابات. مي سي بيان اللي تعرفوهم هكا كي طيحوا مع دي كليون اللي ما يفهموش تفهموهم بالعقل دوسمون اي كالمون هكا تربحوا لي كليون تربحوهم وما يكونش عندكم دي بروبليم. دوكا شكون اللي راهو يخلص هاد 4000 ولا 5000؟ شكون راهو يخلصهم؟ يخلصوهم لي كاس داسيورونس. pour la carte شيفا عندنا لا كناس و لا كاسناس. لا كناس سي لي بيرسون اللي يخدموا عند الدوله، كامل لي بيرسون اللي يخدموا عند الدوله وداخلين معاهم لي غوتريتي و لي شوماج سيانير و لا كناك. و لا كاسنوس سي لي بيرسون اللي يخدموا عند روحهم وعند البريفي. tandis que les militaires اللي تخلص عليهم c'est la CNMSS, c'est la Caisse nationale militaire sécurité sociale. Voilà, normalement نهضرنا les bases تاع la carte les cartes de remboursement. On se donne rendez-vous pour la prochaine vidéo نشوفوا فيها كيفاش نستعملوا le logiciel تاع la carte Chifa. Alors si ça vous intéresse, restez branchés. Salam.